السلام علیکم، امید کناں شما درائیں سنگت جوڑ وش سلامت ئے۔ او مرچی استیں عید سیمی روچے، او ما روگا استیں پکنک یا نائٹ پکنک یا، پدا ما سنگتاں، پدا پارٹی او پدا ما لوکیشن ہے، لوکیشن چینج ہے، کوکن فارم نہیں، او لوکیشن الگ ہے، شما ما الگ پیش داریں لوکیشن ہے۔ او شما بس چاران بے، بس سنگت مگا درست اتکگا مرچی ٹائم سرا پدا، او چن لانچ بیگا ہے۔ او گاڑی وغیرہ بھی اتکاں، درست اتکاں، او چن لانچ میں بیگا، سامان مان درست برابر ریڈی ہیں۔ تو بس ما روان کنیں دیما، شما چاران بے۔ برکت، ہما کوانی برکت۔ حالا مدے؟ واہ بھائی۔ ہما پکنک سامان گندے، سامان درست ریڈی ہیں، اوکے ہیں۔ او دار درتا، سامان درتا، آئس باکس۔ پس ساری کشتا۔ پس ساری کشتا۔ او مرچی میں گاڑی دواں، یک پک اپے، یک ہستیں کلٹسے، دومی انگا سنگت لاتے کار من نگیشتگاں بس۔ روان بی انشاءاللہ۔ او مئے بانداتا ما وازانیں گون نبیں۔ مئے بانداتا ما وازانیں گون نبیں۔ مرچی پہ تو، اللہ پہ تو، مرچی پہ تو تئی شیدا بال کتا۔ اچھا سنگت، ما ادا اتکیں رستیں وتی جاگہ سرا، جاگہ نام استے کسانی ٹانکی۔ او پسنی مردم استے شوشن کسانی ٹانکی، کسانی ٹانکی نام مشہور ہیں۔ او دیما شادی کور، کور پیداکے، دیم پہ پسنی دریا روتیں۔ او اے نیمگا استیں پشتی نیمگا شادی کور کم دورتر کپی، او دا یک استیں زیارتے۔ او درگاہ استیں، دا منجارے جاگہ ہوں استاں، درگاہ ہوں استیں۔ او پکنک پوائنٹ ہے، بچے کایاں پکنک کناں، بیگے آؤٹنگ کایاں، چائے چیزے بغیر بدارے، وتی واسطہ وت منائنا وت کاراں۔ باقی شما چاران کنے، میں سنگت لاتے پیداکیں، او سامان وغیرہ گوننتے، ما دا نائٹ پکنک کنیں مرچی، او شمارا ما پیش داران کنیں، چاران کنے بس۔ اے واحد، میں الیکٹریشن واحد ماشاءاللہ شپے تیاری کتا شے۔ لائٹ جتا برزا کارز سرا، بلے خیر، لائٹ پہ موٹر سائیکل سرا کتگی۔ واحد موٹر سائیکل برو تو چون کنے؟ ما وہ چو برز نہ ہوں، دیکھ کہ ایشے مکا، متینا۔ متینا مکا، مگر انما بالکل کٹ نہ کنی۔ یہ جواب کٹ بھی ہو۔ تو چائے سیٹ اپ بنتا، ذاکر میں چائے بنانے گئے۔ بچک نشتگا، پتی آیا۔ اچھا، بچک لاتے کارا ہیں، ما سے اتکیں گوشت شودگا۔ او لاتے بچک چاگرا دگا، لاتے پتی آئیں۔ او میں پروگرام انگا جاری۔ گون ہے تو بیا۔ بیا نا۔ تو دو نہ گرے۔ دو گری۔ گون بیا نا۔ اکی ہمیشی بس۔ بس اکی نے۔ پشتا۔ گون تو تو نہ کشے۔ مانا یک نبی۔ پشتا با۔ مانا یک نبی۔ حالات؟ برابر۔ چی پریں دا؟ اے جان پسے گوشت ہیں۔ او ریسیپی؟ ریسیپی روسٹ ہیں۔ دی کشے چی بنگا ادا؟ مشوی روسٹ، ہاں؟ او۔ اچھا، ادا چی پرندو ہیں؟ سرگ بھی ہستے ہیں؟ یہ سرگ ہیں سر۔ سرگ پادگا؟ سرگ پادگا سر۔ او ہاں، سرگ پادگا۔ ادا کشا روسٹ پر کنے؟ یہ روسٹ پر کو۔ ہاں، بھائی، شی بھائی۔ پیمازیں گوشت ہیں۔ اچھا، سین چو اے وڑیں کہ روچ بڈتا۔ او سنگت ہستے کوکنگ تیاری کنگا۔ مجید ایشن برزا آسی روک کتا وتی کابلی پلاو واسطہ۔ او واحد ایشن جالا نشتا گار تا۔ جالا کے چو گار جالا روگا ہیں۔ گار تا نشتا واحد ہستے۔ وتی سیٹ اپ اوکے کنگا ہیں۔ واحد ہستی پسے سرگ و پادگ پر کتگا۔ دوستیں روسٹ و مشوی پر کتگا۔ اڑا واحد چپی ہے نا۔ ما جی خدا نا کواستا مشی۔ منجل کہتے بنی سرا، بنا زوری روئی۔ تئی سرا لرو۔ واجہ منجل لیٹی پسے سرگ تگی، تگی پسے سرگ تچی تگی تو۔ سر گاڑی بیار ایتا۔ واحد۔ واحد۔ او واحد۔ ما وشی پس سرگ خدا کو بے کپی گار توکا۔ پسے سرگ نہ کپی، روسٹ کپی آو۔ روسٹ نہ کپی، پسے سرگ۔ روسٹ امیدوار گیشترا، پسے کمترا۔ استے لائٹنگ انتظام کنگا ہے۔ ہاں مجید، حالا مدے۔ خیر ہے جانی تو حال کا؟ تئی چی پر بہ گئے؟ منی واجہ کابلی پلاؤ۔ کابلی پلاؤ، ماشاءاللہ، ہاں۔ وہ تو واحد ہے۔ مٹن کابلی پلاؤ۔ واحد مشوی ہیں۔ واحد مشوی ہیں، روسٹ ہیں۔ روسٹ ہیں اور سارا کو پادگا۔ پادگا۔ تئی کابلی پلاؤ نوکی منزل پر بوتا، ہاں۔ کابلی پلاؤ پر۔ ٹھیک ہے۔ مئے بانداتا ما وازانے گون نبیں۔ مجیدیں پارٹی ہے، واد کا حالے گرے، بارے واد چکن کا ہے۔ چون بوت تئی روسٹ؟ واہ، ابھی گانے چالو کتا، کورے سرا ایر کتا ظالما۔ اچھا۔ برابر رہنی جائیں ہوتی نا۔ صحیح، صحیح۔ آپ روسٹ میں آپ مار سکتے ہیں۔ بس ٹھیک ہے۔ اچھا سنگتاں، انو تقریباً ٹائم بوگا شپ 11:30، و مئے است ورگ ہم تیار ہاں۔ کابلی پلاؤ، روسٹ، پس سارا کو پادگ، نو سنگت دوست نشتگ ہستیں، ورگ بس دیری، بس شما چارا کن، شما ورگ پیش داریں۔ واہ مجید مئے کابلی پلاؤ بھائی۔ مجید تو چی چی مان کتا؟ تو واجہ کالی میچ مان کتا۔ میچ و پسے گوشت و کاجو۔ کاجو۔ واہ۔ بالکل مرچی مارا است کوئٹہ یاد داں۔ کابلی پلاؤ است منتا۔ نو میں چارو واحد ہے روسٹا۔ واحد زبردست یار روسٹ یار۔ یہ چیئے واحد؟ پس سرگے، پس سرو پادا گا۔ واہ، اڑے واحد۔ شیدا بال کتا، چونے شوقیں دیمے ما بیال کتا۔ اچھا، سنگتا شما دی ما استیں ورگ وا، ماشاءاللہ، سکی زبردستی استے پلاؤ منتگا، کابلی پلاؤ، اور سکی استے روسٹ منتگا، سک وشیں، و پسے، و پادا گو سرگ درست منتگا تا، یہ عابد جانے۔ او ما نو پدا نشتگیں انگا چائے اڈ دیگیں پچک۔ چائے وریں، انشاءاللہ بچک مچک لیبے کنا پدا کمو ٹائم پاس کرے، پدا ما اوڑا رویں لوگ نیما۔ شما چو چاران کنے۔ او سلامت باتے۔ جان۔ داتا، گندگا۔ ذاکر بیار دستے چا متین استیں سرو کنگا ایں۔ یہ واحد بھائی، واحد تو مرچی چون وش روسٹ بنائینتا زناس۔ ہاں، واحد چیش ہے؟ سک وش بنائینتا ہو، دیگر بنائیں مستا۔ مجید بھائی مرچی مست پلاؤ بنائینتا بھائی، کابلی پلاؤ۔ مجید کجا سکتا؟ مرچی ایکسپیریمنٹ بوتا۔ او، بلے سک وش بوتا، اولی رندے۔ اچھا، سنگت، مئے پروگرام بو ختم، ما چاہ وا، روسٹ وا، پلاؤ وا، وہی مئے واحد ہیں۔ واحد چی حال ہیں؟ چی حال ہیں؟ جوڑ وش۔ پروگرام آرام ہے، چون بو؟ الحمدللہ، برابر، ٹھیک ٹھاک۔ ورگ چون بوت، وش بوت؟ باز زبردست، باز وش۔ مئے ورگ کدی خراب با۔ واہ بھائی۔ گڑا دیم پروگرام کدی پدا؟ دیم پروگرام انشاءاللہ باندا دگہ مئے کسانیں پروگرام ہست۔ اچھا، باندا پدا ویڈیو بنے نا؟ جی، باندا پدا ویڈیو۔ ٹھیک ہے، گڑا دیم مردمان چی ہے؟ دیم مردمان انتظار بکنے۔ مئے چینل ہستیں، سبسکرائب بکنے، لائک بکنیے، شیئر بھی بکنیے، کمنٹ بھی بکنیے۔ بس سلامت باتے۔